مہربان آ خدا توبہ ءِ معاف کر، بھاز مسک خطا توبہ ءِ معاف کر۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ مہربان آ خدا توبہ ءِ معاف کر، بھاز مسک خطا توبہ ءِ معاف کر۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ راستان گناہ، چپان گناہ، دا پر زمین آسمان گناہ۔ راستان گناہ، چپان گناہ، دا پر زمین آسمان گناہ۔ سوچان گناہ، دا زبان گناہ، دوتان گناہ، نتان گناہ۔ ہر عضو بدن نا یک گناہ، ہر عضو بدن نا یک گناہ، نے خفک سلیسنے بچا نظر۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ مہربان آ خدا توبہ ءِ معاف کر، بھاز مسک خطا توبہ ءِ معاف کر۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ نئے روچہ نماز، نئے حج و زکوٰۃ، نئے نفل عبادت کنتو ارے۔ نئے نیکو عمل چنکو بھلو، نئے ذکر تلاوت کنتو ارے۔ نئے روچہ نماز، نئے حج و زکوٰۃ، نئے نفل عبادت کنتو ارے۔ نئے نیکو عمل چنکو بھلو، نئے ذکر تلاوت کنتو ارے۔ بس لہو و لعب ٹی وخت ہنا، بس لہو و لعب ٹی وخت ہنا، مس ضائع نوکاتی بعمر۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ مہربان آ خدا توبہ ءِ معاف کر، بھاز مسک خطا توبہ ءِ معاف کر۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ ملاک ہراڑے نا کہ رضا، نن مون ہمونگی ہڑستون۔ فرق انت حرام حلال اٹ ارے، دا ہیت اسل نن سوچتون۔ ملاک ہراڑے نا کہ رضا، نن مون ہمونگی ہڑستون۔ فرق انت حرام حلال اٹ ارے، دا ہیت اسل نن سوچتون۔ گدران تمامی عمر تینا، گدران تمامی عمر تینا، داسہ کہ ننے تمان خبر۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ مہربان آ خدا توبہ ءِ معاف کر، بھاز مسک خطا توبہ ءِ معاف کر۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ ای تینا کروکاتان خدا، کل آن پشیوان داسہ اریٹ۔ مس شرک و بدعت یا پین گناہ، بیزار ہمو کل آن اریٹ۔ ای تینا کروکاتان خدا، کل آن پشیوان داسہ اریٹ۔ مس شرک و بدعت یا پین گناہ، بیزار ہمو کل آن اریٹ۔ کر معاف خدا نی زکریا، کر معاف خدا نی زکریا، ذاکر کہ ملنگی بیرہ نا در۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ مہربان آ خدا، توبہ ءِ معاف کر۔ بھاز مسک خطا، توبہ ءِ معاف کر۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ مہربان آ خدا، توبہ ءِ معاف کر۔ بھاز مسک خطا، توبہ ءِ معاف کر۔ معاف کر، معاف کر، معاف کر، معاف کر۔ دا کیسٹ ریکارڈ مننگ ٹی ءِ، آواز ٹی حافظ ثناء اللہ زہری نا، فرمائش و تعاون اٹ شاعر اسلام زکریا ذاکر نا، والیم نمبر 40، ریکارڈنگ الخیر خواہ اسٹوڈیو کوئٹہ، ریکارڈنگ انجینئر حاجی گرانو۔ ایلو دا نظم کن خاص کر فرمائش کرینو زہری دے زہری آن مولوی محمد امین صبغت اللہ، ایلو نال جمعیت طلبہ اسلام تحصیل نال ئنا جنرل سیکرٹری حافظ حفیظ اللہ رئیسانی۔ ایلو زہری عیسوانی آن خاص کر فرمائش کرینے شاعر اسلام نیاز دانش، شمس الدین، محمد اعجاز، مولوی ریاض احمد۔ ایلو وندر آن خاص کر فرمائش کرینے کنا ہنینا ایلم نذیر احمد تراسانی۔ ایلو زہری زرد شار آن خاص کر فرمائش کرینے محمد امین۔ ایلو زہری نیچاری شار آن خاص کر فرمائش کرینے حافظ محمد سفیان، حافظ ابو ہریرہ، حافظ محمد اسلم، ایلو چنکا حذیفہ جان، محمد جان۔ اینو نا ننا دا مجلس ٹی تولوکا کنا ہنینا ایلم مشاعر حافظ محمد وسیم زہری، ایلو مولوی علی حیدر زہری۔